والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأولين والآخرين أشرف الأنبياء والمرسلين. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى وسلم وبارك عليه وعلى والديه وآله وأصحابه وأهل بيته وأزواجه وأبنائه وبناته وخلفائه وعلماء ملته وأولياء أمته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والذاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. لبيك اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وعلى آله وأصحابه وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. سبحان الله. तमाम तारीफ़ूं अल्लाह करीम जल्ल जलालुहू खे लाइक़ आहिनि, जंहिं अॼु असां सभिनी खे दादू शहर में पंहिंजे हबीब करीम रऊफ़ुर रहीम। صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جي ميلاد پاڪ ۽ حضرت غوث الاعظم پيرن جي پير سهڻي مرشد دستگير رضي الله تعالٰي عنه جن جي يارهين شريف جي هيء بابرڪت محفل نصيب فرمائي آهي. الله جل جلاله اسان جي حاضري پنهنجي پاڪ دربار ۾ قبول فرمائي. سڀني آيلن، ٻڌندڙن، ڏسندڙن جي دل جون نيڪ مرادون پوريون فرمائي. حضور پرنور صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جي دين اسلام تي صحيح نموني سان زندگي گذارڻ جي توفيق عطا فرمائي. بابرڪت محفل ۾ ڪثير تعداد ۾ علماء ڪرام، حفاظ عظام، سادات سڳورا، معززين، نعت خوان جلوه افروز آهن. بالخصوص مير محفل، صدر مجلس، محترم المقام، پير طريقت حضرت قبله سائين علي محمد جان نقشبندي مجددي دامت برڪاتهم العاليه، مرڪزي جماعت اهل سنت ضلع دادو جا ناظم اعليٰ حضرت علامه مولانا قبله سائين عبدالوحيد قريشي شير دادو دامت برڪاتهم العاليه ۽ ٻيا کوڙ سارا علماء ۽ سادات جيڪي اسان جي محفل جي اڄ رونق بڻيا آهن ۽ انهن جي ئي زير سايه پنهنجي محفل روان دوان آهي. دعاگو آهيون اسان بزم غلامان مولا علي مشڪل ڪشا ڪرم الله وجه الڪريم جن جي انهن جوانن جا. جن جي ڪاوش و ڪوشش اڄ هي رنگ لڳايو آهي. هي رڳو اڄ جي محفل نه آهي بلڪه هنن نوجوانن جو ارادو آهي ۽ الله جل جلاله ان ارادي ۾ کين ڪاميابي نصيب فرمائي ته هر مهيني انشاء الله تعالي ائين جلسو ملهايو ويندو. سبحان الله. ان جي ڪا خاص تاريخ مقرر نه ڪئي وئي آهي. بعد ۾ اوهان کي ان جو اطلاع ملندو رهندو انشاء الله تعالي. نوجوانن جي ڪوشش آهي پوري اخلاص سان محفلون سجائي رهيا آهن ۽ الحمدلله اسان جي مرڪزي جماعت اهل سنت جا نوجوان دادو شهر ۾ تمام سٺو ڪم ڪري رهيا آهن دين اسلام جو ڪم ڪري رهيا آهن مسلڪ حق اهل سنت و جماعت جو ڪم ڪري رهيا آهن بلڪه پنهنجو ڪم ڪري رهيا آهن پنهنجي الله جو پنهنجي مديني واري گهوٽ جو ڪم ڪري رهيا آهن هي ڪنهن جي مٿان احسان ناهي ڪنهن جي مٿان ٿڌو ٿورو ناهي. بلڪه هي ته ذمو اسان سڄي اهل سنت و جماعت جو آهي جو اسان جي سڀني جي طرف کان چند نوجوان اهو ذمو انهن کنيو آهي ۽ ماشاء الله احسن طريقي ساڻ پنهنجي ذميواري نڀائي رهيا آهن ۽ الله سبحانه وتعالي انهن سڀني کي هميشه شاد ۽ آباد فرمائي ۽ ان ڪم جي اندر رب ڪريم جل جلاله انهن جي غيبي مدد به فرمائي. هن اڄ ميلاد شريف ۽ يارهين شريف جي هن روحاني موقعي تي دوستن موضوع رکيو آهي اسلام ۽ انسانيت. ان حوالي سان هي فقير ڪجهه عرض ڪرڻ جو ارادو رکي ٿو. موسم جي حوالي سان سي به پنهنجي جاء تي ضرور آهي ۽. جلدي ان شاء الله تبارڪ و تعالي صلوة و سلام عرض ڪنداسين، دعا خير گهرنداسين. الله سبحانه و تعالي اسان سڀني کي حق ۽ سچ تي عمل جي توفيق عطا فرمائي. آمين چئو دوستو. انسان الله تعالي جي بيشمار مخلوق جي اندر هن کي اشرف المخلوقات چيو وڃي ٿو. سڀني کان وڌيڪ شرف واري مخلوق، اشرف المخلوقات. الله سبحانه وتعالي ڪئين خلقتون فرمايون آهن. هڪڙيون اهي جيڪي اسان اکين سان ڏسي رهيا آهيون. هڪڙيون اهي جيڪي اسان ٻڌي رهيا آهيون. هڪ اهڙي به مخلوق جيڪا نه ٻڌي سين نه ڏٺي سين. وما يعلم جنود ربک الا هو رب ڪريم جل جلاله فرمايو، تنهنجي پالڻهار جي لشڪر کي ان کان سوا ٻيو ڪير ٿو سمجهي سگهي؟ ڪير ٿو ڄاڻي تنهنجو لشڪر ڪيترو آهي، هن جي مخلوق ڪيتري آهي؟ هو رب العالمين آ، سڀني جهانن کي پالڻ وارو آ. هڪ ته ان جي ذات ڄاڻي جنهن ان مخلوق کي پيدا فرمايو آ ۽ ٻئي نمبر تي اها ذات ڄاڻي جيڪا پوري مخلوق کي پنهنجي رحمت پهچائي رهي آهي. جنهن کي رحمت للعالمين چيو ويو آهي. هو هر مخلوق کي ڄاڻي ٿو، تڏهن ته ان کي رحمت بنايو ويو آهي پوري مخلوق جي لاء. تنهن پوري مخلوق جي اندر الله سبحانه وتعالي حضرت انسان کي ئي اشرف المخلوقات بنايو آهي. جڏهن به الله سبحانه وتعالي هي ڪائنات وجود ۾ آندي، پنهنجي ارادي سان ۽ حڪم پئي فرمائي ٿي وڃو ته اهي شيون ٿينديون وڃن پيون. پر جڏهن حضرت انسان جو وارو آيو ته الله سبحانه وتعالي ائين يڪدم انسان کي ڪونه پيدا فرمايو جيئن هاڻي سائنسدانن جو خيال آهي ته انسان ارتقائي مراحل طئي ڪري پوء انساني صورت ۾ آيو آهي. هي هڪڙو سائنسي نظريو آهي ته انسان ترقي ڪندو آيو آهي. هو پهريان ڪو ڪيڙو ماڪوڙو هئو. ڪچڻ ۽ گاري منجهان ٺهيو هئو. پوء اهو ترقي ڪندو ان کي ڪئين هزارين سال گذريا. ڀولو باندر ٿيندو، رڇ وغيره ٿيندو، آخر هلندو هلندو وڃي انساني صورت ورتائين. هي هڪڙي هڪڙو سائنسي نظريو آهي، اسلامي نظريو ناهي. هي سائنسي نظريو آهي. اڄ دنيا سائنس جي پويان لڳي پئي آهي. ته سائنس ڪمال ڪري ڇڏيو آهي، سائنس ڪمال، بيشڪ سائنس جو ڪمال آهي ان جو ڪو به انڪار اسان کي ڪونهي ڪو، ليڪن هن جا جيڪي نظريا اسلام سان ٺهڪي ٿا اچن اسان ان کي مڃينداسين، جيڪي نظريا اسلام سان ٺهڪي نه ٿا اچن اسان ان کي نه مڃينداسين، ڇو جو سائنس انسان جي پنهنجي خلقت آهي ۽ اسلام الله تبارڪ و تعالي پاڻ عطا فرمايو آهي. ڪاٿي انسان جي خلقت ڪاٿي خدا جي عطا. انسان پنهنجي خلقت ڪري ٿو، اها صحيح به ٿئي ٿي خراب به ٿئي ٿي. خود سائنسدان پنهنجي نظريي تي مستحڪم ڪونه هوندا آهن. هو چوندا آهن اسان کي هن وقت هي معلومات ٿي آ ته اسان هي نظريو ڏيون ٿا، ممڪن آ اڳتي اسان کي وڌيڪ معلومات ٿئي ته پوء نظريي جي اندر تبديلي ٿي سگهي ٿي. پر جيڪي قدرت واري جل جلاله نظريا ڏنا، اسلام نظريو ڏنو، باني اسلام مديني جي گهوٽ عليه الصلوة والسلام نظريو ڏنو، انهي ۾ نه تبديلي آئي آ نه قيامت تائين اچڻ واري آهي. لا تبديل لڪلمات الله، الله تعالي جي فرمان ۾ ڪا به تبديلي ڪانهي ڪا. باني اسلام کي به پنهنجي نظريي تي هڪڙو يقين آهي ته مسلم کي به ان نظريي تي هڪڙو ڪامل يقين آهي ته ان کان بعد به ڪا به شيء ٿيڻي ڪانهي ڪا. بس. سائنس جو هڪڙو نظريو ته انسان ارتقائي مراحل طئي ڪري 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 آخر ماڻهو ٿيو آهي. ڇا ڀلا هن ماڻهو کان بعد اڃا ٻي ڪا صورت اختيار ڪندو؟ ان کي ڪا پر لڳندا اڏامندو؟ کنڀ ٿيندس؟ ڇا ٿيندو؟ اسلامي نظريو ڇا آهي انسان جي حوالي سان؟ صحيح حديث پاڪ ۽ مسلم شريف جي حديث پاڪ آ. پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن ارشاد فرمايو، خلق الله آدم علي صورته. الله تعالي آدم عليه السلام کي ان صورت تي ئي پيدا ڪيو جيڪا آدم جي پنهنجي اصلي هي صورت آهي. ڪيڙو ماڪوڙو ڪونه هو. ججهو بلاڙو ڪونه هو. رڇ باندر ڪونه هو. بلڪه انسان پنهنجي انهي صورت تي آهي. اصل کان ئي الله تعالي ان کي پيدا فرمايو. حڪم پاڻ هڪ گاري ۾ ائين ٿيندو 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 آخرڪار ائين ڪونه ٿيو آهي بلڪه الله سبحانه وتعالي حضرت انسان کي جڏهن پيدا ڪرڻ چاهيو ارادو فرمايو ته مان آدم کي پيدا فرمايان الله سبحانه وتعالي جي علم جي اندر اها ڳالهه آهي اڃا رب ڪريم جل جلاله ان کي پيدا نه فرمايو آهي پوري ڪائنات کي جڏهن الله سبحانه وتعالي پيدا فرمايو ته حڪم فرمائين ته ڪائنات ٿي وڃو ته هي ڪائنات سڄي ٿي وئي. پر جڏهن حضرت انسان جو وارو آيو ته الله تبارڪ و تعالي ائين نه بلڪه رب ڪريم جل جلاله نوري ملائڪن جي سامهون حضرت انسان جي پيدائش جي هڪڙي ايجنڊا رکي آهي ته مان انسان ٿو پيدا ڪرڻ چاهيان اوهان جو ڇا خيال آهي؟ نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري پير نعري حيدري دربار علي هر شريف انهي جو اهو مقصد ناهي ته پوء الله سبحانه وتعالي انسان جي پيدا ڪرڻ ۾ ملائڪن کان مشورا پئي ورتا، نه هرگز نه، بلڪه الله سبحانه وتعالي انسان جي پيدائش کان پهريان انسان جي عزت ۽ عظمت کي ملائڪن جي اندر ويهارڻ چاهيو پئي. مشورو اهو وٺي جيڪو محتاج هجي. بلڪه الله سبحانه وتعالي محتاج نه آهي. جيڪڏهن ڪير چوي ته حضور عليه الصلوة والسلام کي حڪم آهي وشاورهم انهن سان مشورو ڪر، ڇا نبي سائين محتاج هئو جو پاڻ مشورا پيا ڪن پنهنجي امت سان؟ نه بلڪه حضور ڪريم عليه الصلوة والسلام جن جا ڪئي رخ آهن، مشورا انهي وقت وٽ وٺن پيا جڏهن پاڻ هڪ ليڊر جي حيثيت ۾ پيا اچن، ڪمانڊر جي حيثيت ۾ پيا اچن، انهي وقت ۾ مشورا وٺن پيا ڇاجي ڪري جو حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا بعثت معلما مان موڪليو ئي انهي جي لاء ويو آهيان ته توهان کي سيکاريان ته زندگي ڪيئن گذاربي آهي. سيکارڻ جي لاء هڪڙو جيڪڏهن قوم جو ليڊر ٿي ٿو وڃي يا اڳواڻ ٿي ٿو وڃي يا وڏو ٿي ٿو وڃي، ڪو سردار ٿي ٿو وڃي، ڪو منسٽر ٿي ٿو وڃي يا اهو اهو صدر ٿي ٿو وڃي، وزيراعظم بڻجي ٿو وڃي يا ڪنهن ڪنهن جماعت جو اڳواڻ بڻجي ٿو وڃي، ڪنهن تنظيم جو، ڪنهن بزم جو صدر بڻجي ٿو وڃي، هو پنهنجي ذهن سان پنهنجا فيصلا نه ڪري، هن کي گهرجي، لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة، توهان سڀني جي لاء منهنجي سهڻي رسول جي زندگي ۾ هڪڙو پيارو نمونو آهي. پيارو نمونو آهي. منهنجي يار جي زندگي کي اپنايو. ان مشورا ورتا، هن کي حاجت نه هئي مشورن جي. ڇو جو جڏهن هن جي تربيت ڪرڻ وارو رب آهي ته انهي کي ٻين جي مشورن وٺڻ جي ڪهڙي ضرورت آهي. هو جڏهن رسول الله، رسول جي الله جي طرفان آيو آهي. ۽ اها ذات جو الله سبحانه وتعاليٰ فرمائي، وما ينطق عن الهويٰ، منهنجو حبيب ته پنهنجي خواهش سان ڳالهائيندو ئي ناهي. هن کي مشورو وٺڻ جي ڪهڙي ضرورت هئي؟ هن سيکاريو. بهرڪيف الله سبحانه وتعاليٰ جو هي سامهون جو اها ڳالهه رکڻ ته مان انسان کي ٿو پيدا ڪيان ۽ انسان جي لاء الله سبحانه وتعاليٰ ڪاٿي انسان جو به لفظ استعمال فرمايو ڪاٿي بشر جو لفظ استعمال فرمايو آهي ۽ خصوصيت سان الله تبارڪ وتعاليٰ انسان کي لقب خلافت جو عطا فرمايو آهي ته مان پنهنجو خليفو زمين ۾ پيدا ڪرڻ چاهيان ٿو. وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً مان زمين جي اندر پنهنجو خليفو ڪرڻ چاهيان ٿو. شرف انسانيت کي ڏسو. سڀ کان پهريان ته انسان اشرف المخلوقات ٿو ٿئي جو الله تبارڪ و تعالي ان کي پنهنجو خليفو ٿو بنائي، پنهنجو نائب ٿو بنائي. جيڪڏهن مان وعظ نه ڪيان مثلاً پنهنجي نيابت، پنهنجي خلافت، پنهنجو عيوضي ڪو ڏيان، ان کي عربي ۾ خليفو چيو ويندو آهي ته اڄ منهنجي طرف کان هن موضوع تي هي ماڻهو وعظ ڪندو. ظاهر آهي ته مان پهريان ان کي ڏسندس. هو انهي ڳالهه جو لائق آهي يا نه ته هيتري جماعت کي منهن ڏئي به سگهي ۽ هو اهڙو بيان حق وارو ڪري به سگهي. انسانيت جي تعريف، اسلام جي تعريف، پوء انسان جي لاء اسلام لازم اها پاڻ ۾ اتصال ۽ ميلاپ اهو بيان به ڪري سگهي، انداز به رکي. الله جل جلاله پنهنجي پوري مخلوق جي اندر هن زمين جي لاء جنهن شخصيت کي پنهنجي نيابت جي لاء چونڊيو آ ته اهو حضرت انسان ئي آهي. حالانڪه هن زمين تي ته اڳ ۾ جن به رهن پيا، ملائڪ به رهن پيا، جانور به رهن پيا، پکي به رهن پيا، پر نه الله سبحانه وتعالي چونڊيو آ ته حضرت انسان کي چونڊيو آهي. ان جي اندر لياقت به ايڏي وڏي آهي. ۽ هن جي لياقت، هن جي طاقت، هن جي قوت، هن جو علم، هن جو جذبو، هن جو شوق، هن جي محبت، هن جو عشق الله جل جلاله ساڻ ڪيترو آهي. انهي کي به قرآن ڪريم بيان فرمايو آهي. الله سبحانه وتعالي ارشاد فرمايو، انا عرضنا الامانة علي السماوات والارض والجبال اسان پنهنجي امانت آسمانن جي آڏو پيش ڪئي سي. زمينن جي آڏو پيش ڪئي سين ۽ جبلن جي آڏو پيش ڪئي سين. صرف آسمان، زمين، جبل نه بلڪه تفسير ۾ اچي پيو ته انهن جي اندر جيڪا مخلوق رهي ٿي ان هر مخلوق جي آڏو الله سبحانه وتعاليٰ پنهنجي امانت پيش فرمائي ته منهنجي امانت کڻو. آسمان ۽ آسمان ۾ رهڻ وارا، زمين ۽ زمين ۾ رهڻ وارا، جبل ۽ جبلن ۾ رهڻ وارا، پوري مخلوق جي آڏو الله سبحانه وتعاليٰ هي امانت رکي جنهن ۾ مضبوط طاقت وارا جن به هئا، جنهن ۾ حضرت جبرئيل عليه السلام جهڙي طاقت رکڻ وارا ملائڪ به، حضرت عزرائيل عليه السلام جهڙي طاقت رکڻ وارا ملائڪ، حضرت اسرافيل عليه السلام جي طاقت رکڻ وارا ملائڪ، جيڪي هڪڙي ڦوڪ ڄڻ ته پوري ڪائنات نيست و نابود ٿي وڃي، وري جي هڪڙي ڦوڪ ڄڻ ته وري سڄي ڪائنات وجود ۾ اچي وڃي. طاقت ته الله جي آهي پر ڏني ته رب ڪريم اسرافيل عليه السلام کي آهي. هن جي ڦوڪ جو ڪمال آهي. اهڙي طاقت وارا ملائڪ. جن، حيوان، خود آسمان، هي زمين ڪيڏو وزن ٿي کڻي، جبل وغيره. انهن سڀني جي آڏو الله تعاليٰ فرمائي پيو ته مون پنهنجي امانت پيش فرمائي ته منهنجي امانت کڻو. ۽ اهو کڻڻ جو حڪم جيڪو هئو. سو اختياري هو، اضطراري نه هو. اضطراري معنيٰ مجبوري، ضروري، منهنجو حڪم توهان کي مڃڻو آهي، کڻڻو آهي. ٻيو آهي اختياري، جي کڻي سگهو ٿا ته کڻو. اختيار ڏنو. جيڪڏهن جبري هجي ها ته پوء ته ڪو انڪار ڪري ئي ڪونه سگهي ها. پر هي اختياري حڪم هو ته مان امانت پنهنجي ڏيانو ٿو، زمينو، آسمانو، ملائڪو ۽ جبلو ۽ انهي جا باشندائو، منهنجي امانت کڻو، انا عرضنا الامانة علي السماوات والارض والجبال فابين ان يحملنها. پوء سڀني معذرت ڪئي ته ڪونه کڻي سگهنداسين. سڀني. واشفقن منها ۽ انهي کان هو ڏڪي ويا، لرزي ويا. سڀ ٿڙڪن پيا، لرزن پيا، ڊڄن پيا. هي امانت اسان جي کڻڻ کان وڏي آ. امانت پئي آ، الله جي امانت آ، کڻي ڪير، ملائڪ، جن، حيوان، خود عرش معليٰ، آسمان ستئي، زمينون، بحر، جبل، هي سڄي مخلوق ڏڪي رهي آ، ڪنهن ۾ قوت نٿي ٿئي انهي امانت کي کڻڻ جي. الله سبحانه وتعالي ارشاد فرمايو، وحملها الانسان ۽ منهنجو انسان اها امانت کڻي ويو. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، جماعت اهل سنت، دربار عاليه ميهڙ شريف، علماء اهل سنت. امانت انسان کڻي ويو. اها ڪهڙي امانت هئي؟ ڪن چيو ته عقل واري امانت آ، ڪن چيو ته شريعت پاڪ جي احڪام جي امانت آ، ڪن چيو ته عشق الاهي جي امانت آهي. مختلف تفسيرات جي اندر بيان ٿا اچن، جهڙو به وٺو. جي عقل جي ٿا وٺو ته اهڙو عقل جهڙو الله سائين انسان کي ڏنو آ، اهڙو فرشتن وٽ به ڪونهي ڪو. ڪو فرشتو جهاز ٺاهي ته ڏيکاري. جهڙو عمل شريعت پاڪ جو حضرت انسان وٽ آهي، اهڙو ڪنهن وٽ ڪونهي ڪو. جان وڃي ته وڃي ليڪن شريعت پاڪ تي عمل پورو ڪرڻو آ، مولا حسين کان پڇو آخري سجدي جو مزو. جيڪڏهن عشق جي ڳالهه آهي ته عشق به جهڙو حضرت انسان ڪيو آ اهڙو ڪنهن ڪيو ئي ڪونهي ڪو. پنهنجي مالڪ سان، پنهنجي خالق سان، پنهنجي رب ڪريم جل جلاله سان محبت ڪئي آ جيڪو عشق ڪيو آهي. والذين آمنوا اشد حبا لله رب ڪريم جل جلاله فرمايو جيڪي مؤمن آهن جن ايمان آندو آ انهي جي محبت جيڪا الله سان ان جو ڪو مثال ئي ڪونهي ڪو ان جو ڪو مثال ئي ناهي اشد حبا. سخت ۾ سخت محبت دنيا وارن جا ڪيترا مثال ڏيو ابا فلاڻا عاشق فلاڻا عاشق پنهنجي جاء تي پر جهڙو عشق الله جل جلاله سان مؤمن جو آهي اهڙو عشق ڪنهن جو به نه آهي. اهو ئي سبب هو جو حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جن فرمائن پيا ته قبلا! سدرة المنتهيٰ تي جبرئيل بيهي ويو، توهان جي چوڻ جي باوجود به ڪاش جو ابوبڪر هجي ها، جان وڃي ته وڃي توهان جي فرمان تي عمل ڪري به ڏيکاري ها. عشق جو ڪمال. جهڙي به تفسير وٺو مختلف تفسيرون آهن. علماء ڪرام پهرين تفسير عقل واري عام انسان جي لاء فرمائن ٿا. اها عامه تفسير آهي ۽ ٻي تفسير. جيڪا شريعت پاڪ جي مٿان عمل ڪرڻ جي اها عالمانه تفسير آهي. ٽين عشق جي تفسير جيڪا بيان ڪن ٿا ان کي صوفيانه يا عاشقانه تفسير ان کي بيان چيو ويندو آهي. بهرڪيف قرآن ڪريم جي ڪا هڪڙي تفسير ناهي ڪئين تفسيرون آهن. منهنجي عرض ڪرڻ جو مقصد هي آهي ته حضرت انسان اشرف المخلوقات آهي. هن جي پيدائش کان پهريان هن جي هن جي شان جا ترانا بيان ڪيا وڃن پيا ۽ جڏهن حضرت آدم عليه السلام جو وجود پاڪ ٺهي پيو الله سبحانه وتعالي فرمايو ته خلقت بيدي پنهنجي قدرت واري ٻنهي هٿن سان مون آدم کي ٺاهي تيار ڪيو آهي. انسان. انسان کي اسلام ڇا ٿو ٻڌائي ته او انسان تنهنجو شان ڇا آهي؟ تون ڪاڏي وڃي رهيو آهين؟ ان رب ڪريم جل جلاله توکي پنهنجي هٿن ساڻ جوڙيو آهي. اهي هٿ ڪهڙا ها؟ بس اسان ايمان آڻينداسين. اسان ائين نه ته ڪو اسان جهڙا هٿ ها. هو ذات به بي مثال آ ته ان جا هٿ به بي مثال آهن، هن جو ڪم به بي مثال آهي. پنهنجي بي مثال هٿن سان سيدنا آدم حضرت انسان جو وجود ٺاهيو آهي. پوء فرمائي پيو ته ونفخت فيه من روحي پنهنجي طرف کان روح مون آدم جي اندر وڌو آهي. ڪمال! انهي کان بعد الله تبارڪ و تعالي آدم عليه السلام کي علم ڏئي پيو. جڏهن ان جي اندر روح اچي ويو ته روح کان بعد ان کي علم پيو ڏئي پيو. علم آدم الاسماء ڪلها حضرت انسان کي علم عطا پيو فرمائي. انهي کان بعد فقعوا له ساجدين او نوري ملائڪ جيڪي ڪروڙها سال الله سبحانه وتعالي جي آڏو جبين سجده هئا انهن کي حڪم پيو ٿئي ته هاڻي پنهنجو سر کڻو منهنجي آدم جو ديدار ڪيو. سبحان الله. منهنجي انسان جو ديدار ڪيو. هي مون ٺاهيو آهي هن جو ديدار ڪيو هن کي ڏسو. ملائڪن جڏهن ڏٺو. رب فرمايو، فقعوا له ساجدين هاڻي ايڏانهن منهن ڪري سجدو ڪيو. فقعوا له انهيء جي لاء، انهي جي تعظيم جي لاء انهي کي سجدو ڪيو. تعظيمي سجدو عبادت ئي آهي، عبادت ئي الله کي آهي. تعظيمي سجدو، فقعوا له ساجدين انهيء جي لاء، ان جي تعظيم جي لاء، ان جي عزت جي لاء، حضرت انسان جي عزت جي لاء نوري ملائڪن کي حڪم ٿو ٿئي ته هاڻي توهان آدم کي سجدو ڪيو. آدم عليه السلام کي سجدو ڪيو. نوري ملائڪن ايڏي انسان جي الله سبحانه وتعالي عزت وڌائي آهي. ايڏو هن کي شرف عطا فرمايو آهي ۽ جيڪو اول انسان ان کي الله سبحانه وتعالي نبوت جي تاج ساڻ سرفراز فرمايو آهي. اسان سڀ ان جي اولاد آهيون. هن کي عقل ڏنئي، فهم ڏنئي، فراست. علم هڪڙو ظاهر جو ٿيندو آهي، علم ٻيو باطن جو ٿيندو آهي، ٻئي علم ڏنئي. بهرڪيف الله سبحانه وتعالي حضرت انسان کي هن جهان جي اندر موڪليو، پوء هڪڙو انسان پوء وڌيو، پوء گهڻا ٿيا. پوء هتي اچي ڪري پنهنجي سوچ موجب ڇو جو محبت الاهي جو جوهر ته حضرت انسان جو وجود جي اندر موجود آهي ته جنهن مون کي خلقيو آهي جيڪو منهنجو مالڪ آهي اهو ڪاٿي آهي؟ انهي کي ڳولڻ حضرت انسان نڪتو. پوء پنهنجي خيال ۾ هڪڙي صورت ان جي رکيائين ته هن جي صورت ڇا هوندي. هو سڀ کان وڌيڪ چمڪندڙ ۽ نور هوندو جو ڪير ان ڏسي نه سگهي. پوء چيائون ته اهو آهي سج. نظام ڪائنات سج جي مطابق هلي رهيو آهي، ستارن سان هلي رهيو آهي. سج کي پنهنجو خدا سمجهي ڪري عبادتون شروع ڪري ڏنائون. ڪن ستارن کي پنهنجو خدا سمجهي ڪري عبادتون شروع ڪري ڏنائون. ڪن پنهنجي هڪڙي انساني صورت وغيره ٺاهي ذهن ۾ رکي ڪري ۽ پوء وري اهڙي صورت ٺاهي ان جي عبادت شروع ڪري ڏنائون. پنهنجي عقل وغيره موجب انسان ڀٽڪندو ويو. الله تعالي ان انسان جي هدايت جي لاء پوء مختلف دور جي اندر انبياء ڪرام موڪليندو آيو، نبي سڳورا انهن کي هدايتون ڪندا رهيا ۽ انهن نبين کي الله تعالي معجزا ۽ طاقتون ڏيندو رهيو ته پنهنجن معجزن ۽ قوتن ۽ طاقتن ۽ علم جي ذريعي انهن جي عقل کي مغلوب ڪري توهان جي مٿان غالب ٿي ڪري ۽ انهن کي هڪڙي رب جي طرف سڏيو. هڪڙي رب جي طرف سڏيندا رهيا، ڪن مڃيو ڪن ڪونه مڃيو، پنهنجي جاء تي هلندا رهيا، اهي دور پنهنجو پورو ٿيندو رهيو. خاتم النبيين صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جي ذات بابرڪات کي الله تبارڪ و تعالي آخر ۾ موڪليو ۽ سڄي انسانيت جي لاء هدايت وارو بنائي ڪري موڪليو آهي. نعره تڪبير هٿ مٿي کڻ زور سان نعره رسالت نعره تحقيق نعره حيدري تنهنجو پير منهنجو پير دربار عاليه ويهڙ شريف جماعت اهل سنت. وما ارسلناک الا کافة للناس بشيرا ونذيرا سهڻا اسان جو توهان کي موڪليو آهي توهان کي سڀني انسانن جي لاء موڪليو آهي. ڪافة، ڪفايت ڪندڙ، توهان سڀني جي لاء ڪافي آهيو. بشيرا و نذيرا، خوشخبري ڏيندڙ ۽ الله سبحانه و تعالي جي عذاب کان ڊيڄاريندڙ. حضور پر نور عليه الصلوة والسلام پوري انسانيت جي لاء رسول ٿي آيا. ان محبوب ڪريم عليه الصلوة والسلام جن انسان کي جيڪو قانون ڏنو، دستور حيات ڏنو، انهي کي اسلام چيو ٿو وڃي. ظاهر آهي جڏهن انسان پوري مخلوق جي اندر اشرف آهي، وڏي شرف وارو آ، تڏهن ٽوٽل انسان کي جيڪو رسول ڏنو ويو، اهو رسول به سڀني رسولن جي اندر وڏي شرف وارو آهي ۽ ٽوٽل انسانن کي جيڪو هڪڙو ئي دين ڏنو ويو، اهو دين اسلام اهو سڀني دينن جي اندر اعليٰ، ارفع ۽ اشرف آهي. جيڪو ڪتاب ڏنو ويو، اهو ڪتاب ئي سڀني کان اعليٰ ۽ اشرف آهي. الله سبحانه وتعالي حضرت انسان جي هدايت جي لاء تان ته انسان پنهنجو ڪردار سڌاري هلي، اخلاق سڌاري هلي، پنهنجي زندگي خوشگوار گذاري. صرف هن ڳالهه جي اندر ڏسو. اڄ دنيا جا انسان سڪون جي تلاش ۾ آهن. ابا هائو يا نه؟ ننڍو آ يا وڏو آ، مرد آ يا عورت آ. ان سڪون کي حاصل ڪرڻ جي لاء انسان طرح طرح جون تڪليفون برداشت به ڪري ٿو، قربانيون به ڏئي ٿو، محنتون به ڪري ٿو. مال گڏ ڪري سڪون حاصل ڪيان، شادي ڪري ڪو سڪون حاصل ڪيان، جايون ٺاهي سڪون حاصل ڪيان، زمينون آباد ڪندس سڪون ٿي ويندو، دوست گهڻا ڪندس قرار ٿي ويندا، چلو اڄ ٿورو پريشان آهيان اڄ باغ جو سير ڪري ٿو اچان، اڄ پارڪ مان گهمي ٿو اچان، اڄ مختلف چينلز مان ڏسان ٿو ٽي وي تي ويهي يا موبائل جي اندر مان مختلف طور طريقا مان ڏسان ٿو ڪجهه پنهنجي دل وندرايان ڪو چوي ته مان پنهنجي دوست سان ڪچهري ڪري پاڻ کي سڪون پڄايان ڪي وري اهڙا بد فضيلتا جو اهي چون ته اسان پي ڪري پنهن کي سڪون ڏئي رهيا آهيون الغرض ته مختلف انسان پنهنجا پنهنجا طريقا اختيار ڪيا ته ڪهڙي طريقي ساڻ مان سڪون حاصل ڪيان. پر جن شين جي اندر هن سڪون حاصل پئي ڪيو، اهي ئي چيزون ان جي لاء وبال بڻجي ويون. وبال بڻجي ويون. ڪڏهن اولاد وبال ٿي ٿو وڃي، ڪڏهن مال وبال ٿي ٿو وڃي، ڪڏهن دوست ئي مصيبت بڻجي ٿا وڃن، ڪڏهن گهر پنهنجو مصيبت بڻجي ٿو وڃي. ڪڏهن جيڪا زندگي پوري جنهن جيڪا ڪمايائين ڪيائين، اڄ انهن وڏن ماڻهن جا حال ڏسو، انهن ئي پئسن جي ڪري اڄ پريشان لڳا پيا آهن ۽ مصيبت واري زندگي گذاري رهيا آهن. اڄ ان جي دل پريشان لڳي پئي آهي، دل کي سڪون ڪونهي ڪو، ڪو به قرار ناهي. هنن ڪوشش ڪئي اسان کي هتان هتان سڪون پهچي، ليڪن ڪٿان به انهن کي سڪون نه پهتو. ايتري قدر انسان پريشان ٿو ٿئي، پهريان سڪون جي تلاش ۾ هلي هلي پوء ماڻهو فيصلو نه ٿو ڪري سگهي، مان ڪٿان سڪون حاصل ڪيان، ڪٿان قرار حاصل ڪيان، آخرڪار پنهنجي جان ئي ختم ڪري ٿو ڇڏي. کوڙ اهڙا نوجوان، اهڙا آفيسر، اهڙا ملڪيتن وارا، اهڙا ڊاڪٽر توهان ٻڌا، اهڙا توهان وڪيل ٻڌا، اهڙا جج توهان ٻڌا، اهڙا رئيس ۽ سردار توهان ٻڌا، جن پنهنجو پاڻ آپگهات ڪري ڇڏيو، زندگي کان نااميد بڻجي ويا ته هاڻي هن جهان جي اندر سڪون ڪو به نه آهي، انهن کي سڪون نه ملي سگهيو، پر اسلامي طريقي ساڻ جيڪڏهن سڪون حاصل ڪجي ته الله جو قرآن کليو پيو آهي، مصطفيٰ جي حديث رهنمائي ڪري رهي آهي. نعره تڪبير، نعره رسالت، نعره تحقيق. الله جل جلاله ارشاد فرمائي پيو، الا خبردار او انسان هيڏي ڪاڏي ڀڄي رهيو آن، هي ڇا ڳولي رهيو آن، خبردار. سبحان الله. هوشيار ٿي، متان هيڏي وڃي هوڏي وڃي. سوچ ڪجانء، ٻي ڳالهه نه آڻجانء. مان تنهنجي دل جو مالڪ آهيان، تنهنجي دل جو خالق آهيان، مان تنهنجو رزاق آهيان، هن ڪائنات جو مان مالڪ آهيان، حڪيم مان آهيان، عليم مان آهيان. مان ڄاڻان ٿو ته تنهنجو سڪون ڪهڙي چيز جي اندر رکيل آهي. تون ڪاٿي ڪاٿي وڃي سڪون ڳوليو آهي، توکي نه ملي سگهيو آهي. اڄ مان رب ڪريم ٿو فرمائي ته مان تنهنجي رهنمائي ڪيان ٿو، ڇو جو تون منهنجي هٿ جو پيدا ڪيل آهين. ان الله رؤوف بالعباد، الله تعاليٰ پنهنجي ٻانهن سان بلڪل مهربان آهي. مان پنهنجي مهرباني ٿو ڪيان. الا خبردار، چڱي طرح ٻڌو، هوشيار ٿيو، سوچ رکو. بذڪر الله، الله جي ذڪر سان، تطمئن القلوب، دليون سڪون حاصل ڪنديون آهن. دل جو سڪون الله جي ذڪر سان، ڇا سان؟ ڳالهايو، الله جي ذڪر سان دل جو سڪون. هي اسان کي اسلام ٻڌايو آهي. توهان رب جو ذڪر ڪندو توهان کي سڪون حاصل ٿيندو. پوء انهن کي ڪيترو سڪون ٿو ملي، ايترو قرار ٿو ملي انهن ذاڪرن کي، انهن صالح ٻانهن کي، انهن ذاڪر ٻانهن کي ايترو سڪون ٿو ملي جو الله تبارڪ و تعالي انهن کي سرٽيفڪيٽ ڏئي رهيو آهي، لا خوف عليهم ولا هم يحزنون، نڪي انهن کي هاڻي خوف آ نه ڪڏهن غمگين ئي ٿيندا. آهن ته اهي به بنيل انسان. آهن ته اهي به انسان، اسان به انسان آهيون، ليڪن ان جي دل جي ڪيفيت تبديل ٿي چڪي آهي، انهي جي ڪري جو هن دل جي اندر پنهنجي رب جو نالو رکيو آهي، هن اسلام کي مڃيو آهي، اسلام جي طريقي تي عمل ڪيو آهي. اهو ذڪر ڪهڙو؟ نماز ذڪر آ، روزو ذڪر آ، زڪوات به ذڪر آ، خيرات به ذڪر آ. الله الله ڪرڻ به ذڪر آ، لا اله الا الله ڪرڻ ذڪر آ، مسجد جي طرف اچڻ به ذڪر آ، غريبن جي مدد ڪرڻ به ذڪر آ، مسڪينن جي محتاجن جي همدردي ڪرڻ به ذڪر آهي ۽ غريبن، مسڪينن، محتاجن، يتيمن، نادارن جي ۽ بيواهن جي واهه ڪرڻ اهو سڀ ڪجهه ذڪر آهي. ذڪر انهي کي چيو ويندو آهي جنهن ۾ الله ياد اچي اهو توهان جو ذڪر ئي ذڪر آهي. جيڪڏهن توهان علماء جو ديدار ڪيو، علماء جو ديدار ڪيو، فقراء جو ديدار ڪيو، اوهان کي الله ياد ٿو اچي، هي توهان جو ديدار به ذڪر جي اندر شامل آهي. اسلام اسان کي طريقو سهڻو ڏسيو، ذڪر ڪيو جنهن ۾ توهان کي سڪون اچي. اسان اهو ذڪر ڇڏي ڏنو. ومن اعرض عن ذڪري فان له معيشة ضنڪا رب ڪريم جل جلاله فرمايو منهنجي ذڪر کان جنهن منهن موڙيو پوء ان جي زندگي تنگ ٿي ويندي ۽ واقعي تنگ ٿي ويندي. اهڙا ئي ماڻهو جيڪڏهن الله جو ذڪر شروع ڪري ڏين ته دليون باغ بهار ٿي وڃن. سبحان الله. ۽ اسلام اهڙو اسان کي دين الله تعالي عطا فرمايو آ جيڪو کٽل ناهي، ٽٽل ناهي، جنهن ۾ ڪا ڳالهه رهيل ناهي، بلڪه الله جل جلاله ان کي ڪامل ڪري ۽ ڪامل انسان کي ڪامل رسول جي هٿان عطا فرمايو آهي. شروع ۾ جيڪا. هڪ آيت ڪريمه تلاوت ڪيم. ان جو ترجمو ڪيان، ان کان پهريان اوهان اسان سڀئي گڏجي سهڻي محبوب ڪريم عليه الصلوة والسلام تي هي سهڻو درود شريف پڙهون ته اسان جي محفل جي رونق وڌي وڃي. بلند آواز سان پڙهندا هلو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ڪنهن جي زبان خاموش نه رهي. صلي الله عليڪ يا رسول الله. سلم عليڪ يا حبيب الله. الله تبارڪ و تعالي ارشاد فرمايو اليوم اڪملت لڪم دينڪم. او انسانو، او ايمان وارؤ، اڄ ڏينهن مان توهان جي لاء توهان جو دين مڪمل ڪري ڇڏيو آهي. هٿ مٿي کڻي ڪري رب ڪريم جل جلاله فرمايو ته توهان کي جيڪو اسان دين ڏنو آ اهو ڪامل دين آ، اهڙو ته ڪامل دين آ، اهڙو ڪامل دين آ. ان دين جي اندر هي دنيا هجي يا برزخ هجي يا آخرت هجي، ان جي ڪا به چيز توهان کان ڇپائي ڪانه وئي آ، لڪائي ڪانه وئي آ، اڃا بعد ۾ رکڻ جي لاء ڪانه ڇڏي وئي آ. سڀ ڪجهه توهان کي مڪمل دين ڏنو ويو آ. الله سبحانه وتعالي ارشاد فرمايو اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي. او ايمان وارا انسانؤ، مان توهان جي مٿان اڄ سڀئي پنهنجون نعمتون پوريون ڪري ڇڏيون آهن. اڄ دين به توهان جو مڪمل ٿي ويو آ، اڄ نعمتون به الله تعالي توهان جي مٿان پوريون ڪري ڇڏيون آهن. الله تبارڪ و تعالي ارشاد فرمايو ورضيت لڪم الاسلام دينا. ۽ مان توهان سان راضي ٿي ويو آهيان، اوهان ساڻ توهان جو الله اڄ خوش آهي، انهي جي لاء جو توهان دين اسلام قبول ڪيو آهي. توهان جي اسلامي دين تي ڪري الله تبارڪ و تعالي توهان کان راضي آ. پوء جنهن به اسلامي دين قبول ڪيو آ، ان حوالي ساڻ قرآن ڪريم جي روح ساڻ اسان چئي سگهون ٿا اسان سڀئي مسلمان آهيون، دل جي گهراين سان ايمان قبول ڪيو اٿئون، اسلام اسان قبول ڪيو آهي. ان حوالي سان الله تبارڪ و تعالي هر مسلمان جي مٿان راضي ئي راضي آهي. اهو ڪنهن جي ڪري راضي ٿيو آ؟ مديني واري گهوٽ عليه الصلوة والسلام جي ڪري راضي ٿيا آهن. دوستو ڪنهن به پارٽي کي سمجهڻ جي لاء، ڪنهن به مذهب کي سمجهڻ جي لاء ان جي باني جي حالات کي ڏٺو ويندو آ، انهي جي ڪردار کي ڏٺو ويندو آ، انهي جي صورت و سيرت کي ڏٺو ويندو آ. جيڪڏهن توهان پي پي کي ڏسندو ته ڀٽي صاحب مرحوم جي ڪردار تي مٿان توهان جي نظر پوندي، انهي جو ڪردار ڪيئن هو، انهي جو نظريو ڇا هو، پوء پي پي توهان کي وڻي ڪيئن به ٿئي، الغرض ته اهڙي طرح توهان جنهن به پارٽي کي وٺو يا جنهن به توهان دين کي وٺو، مذهب کي وٺو، ان جي اڳواڻ جي مٿان نظر پوندي آ، انهي کي سمجهيو ويندو آ، انهي کي سوچيو ويندو آ، انهي جي اندر غور ڪيو ويندو آ، انهي جي خوبين کي ڏٺو ويندو آ، پوء پارٽي جي اندر ماڻهو شامل ٿيندو آ، انهي جي نظريات جي مٿان غور ڪيو ويندو آ، پوء پارٽي جي اندر شامل ٿيندو آ. پر منهنجا دوستو ڪئين دين آيا، ڪئين مذهب آيا، ڪئين پارٽيون آيون، پر جهڙي جهڙو دين جهڙو اسلام مديني واري گهوٽ آندو آ، اهڙو ڪنهن آندو ئي ڪونهي ڪو. اسلام کي جيڪو باني مليو، اسلام کي جيڪو رهبر مليو، اسلام کي جيڪو ليڊر مليو آ، منهنجا دوستو اهو الله سبحانه وتعاليٰ جو حبيب ڪريم آهي، رب ڪريم جو محبوب آ، ملائڪن جو محبوب آ، پوري مخلوق جا محبوب آهن، رحمت للعالمين آهن. انهي جي ڪردار کي جڏهن ڏٺو وڃي، انهي جو ڪردار ته اهڙو ڪردار آ جو دشمن به مڃيندو آ ته محبوب ڪريم سچا ۽ حق ئي آهن. ابو لهب جهڙو، اميه جهڙو، ابو سفيان جهڙو نه مڃڻ وارا هئا، پر جڏهن رات ٿيندي هئي، مديني جا گهوٽ عليه الصلوة والسلام جن جڏهن الله جي حضور اٿي بيهندا هئا، ڪائنات ننڊ ڪندي هئي، پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن بيهي ڪري جڏهن قرآن جي تلاوت ڪندا هئا ته ابو جهل به دروازي جي ٻاهران ڪن لڳايو بيٺو هوندو هئو. گرمي هجي يا سردي هجي. ابو جهل بيٺو آ، اميه بيٺو آ، ابو سفيان بيٺو آ. پوء هڪ ٻئي کي چوڻ لڳا، هي مسئلو ڇا آهي؟ روز ٻڌڻ ٿا اچون، ڳالهه ڇا آهي؟ چوڻ لڳا ته ڳالهه ته سچي ڪري رهيو آهي. ڳالهه ته سچي ڪري رهيا آهن. ابو سفيان چيو، جيڪڏهن ائين ڪندؤ، اڄ زبان سان اها ڳالهه ڪئي اٿو، سڀاڻي دل ۾ به اچي ويندؤ ۽ سڀ مڃي وٺندؤ، پوء ته هي توهان پنهنجو مذهب وغيره مٽائي ويندؤ. تنهنڪري واعدو ڪيو ته اڄ کان بعد ڪير به نه ايندو هتي. واعدو ڪيوسين، هاڻي نه ٻڌڻ اينداسين، بس. واعدو ٿيو. رات ٿي. ستا پنهنجي گهر ۾ ابوجهل کي خيال ٿيو. واعدو ته ٽنهي ڪيو، هو کڻي نه ايندا، ڀلا مان ته ٻڌي اچان. الله اڪبر. هو نه ايندا، مان ته ٻڌي اچان. ابو سفيان اٿيو. واعدو ڪيو ته سڀئي سردار هئا. سردار واعدي جي خلافي ڪونه ڪندا، سي به عرب سردار. اڄ ٻروچ واعدو ڪري ته به پورو ڪندو آ. هو عرب جا سردار آهن. واعدي جي خلافي نه ڪندا آهن، وڏو عيب آ انهن وٽ. چلو هو نه ايندا اڄ مان ٿو ٻڌي اچان. هو پنهنجي خيال ۾ ته ٻيو نه ايندو مان اچان، پر جڏهن پهتا ته ٽئي دروازي تي حاضر لڳا پيا. سبحان الله. دشمن به مڃي ٿو ته هن جي اندر ڪا به ڪمي ناهي، الله تعاليٰ هن کي مڪمل ڪري ڇڏيو آهي، هو ڪامل آهي، پر هن جي نظر جنهن جي مٿان پوندي آهي ته انهي کي به ڪمال جو صاحب بڻائي ڇڏيندا آهن، بي جانن کي جانيون ڏئي ڇڏيندا آهن، انڌن کي اکيون ڏئي ڇڏيندا آهن، منڊن کي پير ڏئي ڇڏيندا آهن، رونڊن کي هٿ ڏئي ڇڏيندا آهن. منهنجا دوست، هو ڪافرن کي ايمان بخشي ڇڏيندا آهن، هن جي هڪڙي نظر به ٿي وڃي ته ٻيڙا ئي پار ٿي. الله تعاليٰ ڪئين موڪليا انبياء ڪرام سڀ ڀلارا، پر دين اسلام جا باني مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جي ذات آ، انهن جي رحم و ڪرم کي ڏسو، عدل و انصاف کي ڏسو، هن جي طور و طريقه کي ڏسو، هن جي عبادت واري زندگي ڏسو يا ازدواجي زندگي ڏسو يا هن جي جنگن جهادن ملڪ گيري واري زندگي ڏسو يا ان جي سياست واري زندگي ڏسو، جهڙي به زندگي جي پهلو تي توهان نظر رکندو، هر پهلو جي اندر توهان کي ڪامل ۽ مڪمل رسول الله جي ذات نظر ايندي. جيڪڏهن هاڻي اسان مسلمان جو پنهنجو ڪردار خراب ٿي ويو آهي ته ان ۾ اسلام جو ڪهڙو ڏوهه آهي؟ اسان پنهنجو ڪردار پاڻ وڃايو. اسلام ته اڄ به اسان جي رهنمائي ڪري رهيو آهي. حضرت عمر بن عبدالعزيز رضي الله تعالٰي عنه خليفة المسلمين امير المومنين هئا. پوري اسلامي ملڪ جا پاڻ اڪيلا بادشاهه هئا. رات جو پنهنجو دفتري ڪم ڪري رهيا هئا، ڪو لک پڙهه جو ڪم ڪري رهيا هئا، ڏيئو ٻري پيو. پنهنجي ڪمري ۾ هئا، رات جو ڪم ڪري رهيا هئا. سندن گهر واري کي ڪو اوچتو ڪم پيو، ڪا ڳالهه پڇڻي، ڪا ٻڌڻي هئي، مثلاً. حضرت عمر بن عبدالعزيز رضي الله تعالٰي عنه جي ڪمري ۾ بي بي سائڻ آئي. سلام ڪئي، وعليڪم السلام چئي. بي بي سائڻ چيو ته مون کي ڪجهه توهان سان ڳالهائڻو آهي، جيڪڏهن فرصت هجي ۽ اجازت هجي ته مان عرض پيش ڪيان. پاڻ هٿ جو اشارو ڪري ڏيئو وسائي ڇڏيائون. پاڻ فرمايو ته هاڻي ڳالهاء. بي بي صاحب چوڻ لڳي، ڳالهائڻ لڳي. ڪم پورو ٿيو، بي بي سائڻ ٻاهر نڪتي. حضرت عمر بن عبدالعزيز ڏيئو روشن ڪري ۽ پنهنجو ڪم شروع ڪيو. بي بي صاحب کي جرئت نه ٿي ته پڇان. بي بي سائڻ هلي وئي. صبح جو پڇي پئي، رات عجيب معاملو ڏٺم. مان آيس توسان ڳالهائڻ جي لاء ۽ تو ڏيئو وسائي ڇڏيو. ماڻهو جڏهن ڳالهائيندو آ ته ڪجهه هٿن جا اشارا ڏسندو آ، ڪجهه چهري کي ڏسندو آ، ڪجهه اکين جا اشارا ڏسندو آ، اڳئين جي طبيعت کي به سمجهي ويندو آ. هڪڙي فطرت آ انسان جي ته ڳالهايون ته روشني ۾ ڳالهايون ته ڏيئو هڪڙو ٻري پيو، توهان ان کي وسائي ڇڏيو، مان ويس ته بعد ۾ توهان ٻاري ڇڏيو. مسئلو ڇا آهي؟ ڇا تون منهنجو چهرو نه پيو ڏسڻ چاهين؟ ڪا ڪاوڙ هئي، ڪا ناراضگي هئي؟ پاڻ فرمايو، اهڙي ڪا به ڳالهه ناهي. مسئلو هي هو ته مان سرڪاري دفتري ڪم ڪري رهيو هوس، ڪو لکپڙهه جو ڪم ڪري رهيو هوس. انهي وقت ۾ جيڪو ڏيئو ٻري پيو، انهي ۾ سرڪاري تيل ٻري پيو. مون پسند نه ڪيو، تون مون وٽ آئين ته هي پرائيويٽ ڳالهه پئي ٿئي اسان جي. مون پسند نه ڪيو ته ڪا پرائيويٽ ڳالهه جي اندر سرڪاري تيل استعمال ٿئي. سرڪاري تيل استعمال پرائيويٽ ڳالهه جي اندر ٿئي، مون ان چيز کي پسند نه ڪيو، تنهن جي ڪري مان سرڪاري تيل جي حفاظت ڪندي بچائيندي، ڇو جو مان پوري ملڪ سڀني مسلمانن جو اڳ هن وقت ۾ خليفو آهيان، مان امير المومنين آهيان، جي منهنجو ئي اهو ڪردار هجي ته پوء باقي ڇا ٿي پوندو، تنهن جي ڪري مان مسلمانن جي ملڪيت جي حفاظت ڪئي آهي ۽ اها حفاظت منهنجي مٿان آهي، اهو تيل جو ذرو به مون بچايو آهي. اسلام ته اسان کي اها تعليم ڏني آهي. هاڻي امير المومنين ٿيڻ جي ڪوشش ۾ آهن ۽ ڊيزل سڀ کايو ٿا وڃن. ان ۾ اسلام جو ڪهڙو ڏوهه آهي؟ مسلمان پنهنجو ڪردار پاڻ وڃائي رهيو آهي. اسلام ته سٺو ڪردار ڏسي رهيو آهي. سهڻو ڪردار اسلام جي اندر عفو، درگذر، معافي، بخشش. ها پر جيڪڏهن قانون آهي ان جي اندر ڪو ڪا به هيٺ مٿاهين نه آهي. اهو قانون امير آهي يا غريب آهي ان جي لاء هڪڙو ئي آهي. مشهور ڳالهه آهي. ڪنهن عورت چوري ڪئي، ثابت ٿي وئي، پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن ارشاد فرمايو، هٿ ڪپيو ويندو. ماڻهن سوچيو ته هي ته رئيس جي نياڻي آ، هن جو ڪيئن هٿ ڪپجي، سٺي ڳالهه ناهي. سفارش ڪرايو، ڪنهن کي طاقت نه ٿي سگهي جو حضور عليه الصلوة والسلام جي ذات وٽ ڪير سفارش ڪري سگهي. قانون جي حوالي سان ڪنهن ۾ طاقت نه آهي. پوء محبوب ڪريم عليه الصلوة والسلام جن جا پيارا جيڪي هئا، سيدنا اسامه بن زيد رضي الله تعالٰي عنه، جنهن کي محبوب حبيب محبوب ڪبريا چيو ويندو آهي، حضور عليه الصلوة والسلام جو محبوب هو، انهي کي آڏو آندو ويو ته توهان مهرباني ڪيو، توهان لاڏلا آهيو ۽ توهان وڃي ڪري عرض ڪيو، من ڪجهه ٿي پوي. پوء جڏهن عرض پيش ڪيو ويو، حضور عليه الصلوة والسلام ڪهڙو جواب ڏنو؟ اڄ پوري دنيا ان جي مٿان ريسرچ ڪري رهي آهي ۽ ان جواب جي مٿان دنيا سڄي عاشق لڳي پئي آهي، پنهنجا پراوا سڀ مڃي رهيا آهن، اسلام جي حقانيت اتان ظاهر ٿي رهي آهي. پاڻ فرمائن ٿا، هي ته نياڻي آهي ڪنهن رئيس جي، پر جي رسول الله جي نياڻي بالفرض چوري ڪري ها ته به انهي جي ٻانهن ڪٽي وڃي ها. الله جي قانون جي اندر ڪا به تبديلي ڪانهي ڪا. ۽ جيڪڏهن ائين اسان وٽ قانون اسلامي رائج ٿي وڃي ته ڪيڏي نه خوشحالي پيدا ٿي وڃي. ۽ حضور ڪريم عليه السلام جن جي ان فرمان جي موجب صحابه ڪرام ايترو عدل ۽ انصاف فرمايو. حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه جن دور خلافت جي اندر زلزلو پيدا ٿيو. زمين ۾ زلزلو پيو اچي. حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه زمين تي ويهي تسبيح و تهليل پڙهڻ شروع ڪئي. جو زلزلو جڏهن اچي ته تڏهن زمين تي ماڻهو ويهي وڃي ۽ تسبيح تهليل الله جو ذڪر شروع ڪري. ذڪر ڪندا رهيا ليڪن اڃا زمين مسلسل پنهنجي زلزلي ۾ هلي رهي آ. حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه جن پنهنجو درو کنيو، لڪڻ کنيو ۽ زور سان زمين جي مٿان وهائي ڪڍيائون. پاڻ فرمتو، زمين! ڇا عمر پٽ خطاب جي تنهنجي مٿان عدل نه ڪيو آ؟ جو تون ايتري سلسلي جي اندر اچي وئين. عدل جي ڳالهه ڪرڻ سان زمين سڪون ۾ اچي وئي. انهن ايترو عدل انصاف ڪيو. اسلام اسان کي اسلام عدل انصاف ٻڌايو. انسان جي زندگي هڪڙي انفرادي آ ٻي اجتماعي آ. انسان اسلام اسان کي انفرادي زندگي ڪيئن گذارجي اهو به ٻڌايو آ. انفرادي زندگي ڪيئن گذارجي اهو به ٻڌايو آ. اسلام اسان کي جيئڻ به سيکاريو آ، اسان کي مرڻ به سيکاريو آ ۽ سڀ حضور ڪريم عليه السلام جن پنهنجي ڪردار سان اسان کي سيکاريو ۽ ٻڌايو ۽ سمجهايو آ ته ڪهڙي طريقي ساڻ جيئو، ڪهڙي طريقي ساڻ زندگي گذاريو، ڪيئن پنهنجي مٽن مائٽن سان، ڪيئن پنهنجي دوستن سان، ڪيئن پنهنجي اهل سان، ڪيئن پنهنجي گهر سان، ڪيئن پراون سان، ٻين کي ڪيئن عزتون ڏئي پيار ڏئي پنهنجو ڪبو آ، سکو ته مديني واري گهوٽ کان سکو. حضرت لال لطيف سرڪار سي رحمة الله تعالٰي عليه انهي طرف اشارو فرمايو آهي ته ڀلن ساڻ ڀلايون ائين هر ڪو هوء. ڀلن سان ته سڀ ڪو ڀلائي ڪندو آ، چڱن سان ته سڀ ڪو چڱائي ڪندو آ. تون ٽپ ٽاپ ماڻهو ڏسندين ان کي سلام به ڪندين، پاسي ۾ بيهي سيلفي به ڪڍائي وٺندين، پر ڪو غريب، ڪو مسڪين، ڪو محتاج هجي، ڪو بيمار هجي، انهي جي طرف ته نظر ڪر. ڪو برو هجي، ڪو تنهنجو بدخواه هجي. لطيف سرڪار سائين فرمائن پيا ته ڀلن ساڻ ڀلايون ائين سڀ ڪو هوء پر ڪري نه تو جيئن ڪو برن ساڻ ڀلايون. ٻنهي جهانن جا سردار لڄپال مديني جا گهوٽ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن مڪي پاڪ کي فتح فرمائي ڪري پاڻ خطبو ارشاد فرمائي رهيا هئا. هڪ جاء کي ٽيڪ ڏئي ڪري پاڻ ارشاد فرمائي رهيا هئا. ان جاء جو پاڇو به مٿان اچي رهيو هو. ان جاء جي اندر هڪڙي ڪافرياڻي عورت رهي پئي. ان جڏهن آواز محبوبن ڪريمن جو ٻڌو، پنهنجو دروازو بند ڪيائين، روشندان بند ڪيائين، سوراخ بند ڪيائين، تان ته اهو آواز منهنجي ڪنن تائين نه پهچي، مان انهي جو آواز به نه ٻڌان، ڇو جو قدرت واري ڪريم رب جيئن انهن جي نگاهن ۾ مقناطيسي روحاني هڪڙو اثر رکيو هو، ايئن انهي جي آواز ۾ به رب ڪريم هڪڙي ڪشش رکي آهي، اهڙو ئي انداز الله تعاليٰ رکيو آهي، هو پنهنجي دين کان نه پئي ڦرڻ چاهي، انهي جي ڪري آواز محبوبن ڪريمن جي نه ٻڌڻ جي ڪري پنهنجا دروازا بند به ڪري، پنهنجا روشن دان بند به ڪري، گهر جا سوراخ پنهنجا بند ڪري، اڪيلي اندر ويٺي آ، ڄڻ ته پاڻ کي سڪون به وٺي، پر محبوب ڪريم عليه الصلوة والسلام جن ارشاد فرمائيندا آهن، اني اسمع ما لا تسمعون واري ما لا ترون، مان اهو ٻڌندو آهيان جو توهان نه ٻڌي سگهندا آهيو، مان اهو ڏسندو آهيان جو توهان ڪو نه ڏسي سگهندا آهيو. حبيب ڪريم عليه الصلوة والسلام جن جي نظر هي ديوار ته ڇا آهي، عرش معليٰ کان به ڪراس ڪري ويندي آهي. الغرض ته حبيب عليه الصلوة والسلام جن ڏٺو آ، هي مائي مون کان ڀڄي رهي آ، ليڪن حضور عليه الصلوة والسلام جن جي رحمت واري صفت غالب سدا رهندي آ. مٺي محبوب ڪريم عليه الصلوة والسلام جن دل جو دل جي اندر رب ڪريم جل جلاله کي عرض ڪيو ته مولا! مان هن جي گهر جو پاڇو ورتو آ، ان جي گهر جي مون ٽيڪ ورتي آ، ان جي گهر جو مون کي فائدو مليو آ، جنهن گهر منجهان مون کي نفعو ملي ۽ اهو گهر وارا مون کان نفعو نه وٺن، ائين نه ٿو ٿي سگهي. او منهنجا رب ڪريم! انهي مائي کي تون ايمان واري دولت ساڻ مالا مال فرماء. چون ها ته دشمن جو گهر آ، ڇو ٽيڪ ڏيان، ڇو پاسو وٺان، ٻيو ڪو پاسو ناهي ته مان اوڏانهن وڃان، نه بلڪه پنهنجي رحمت عام ڪندا وڃن پيا، پنهنجي رحمت کي عام ڪندا وڃن پيا. حبيب ڪريم رئوف الرحيم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن ان درونين ديوار کي ٽيڪ ڏئي ڪري پنهنجي رب ڪريم جل جلاله جا احڪام ۽ پيغام امت تائين عوام تائين پڄائي رهيا آهن. اها ڪائي جو گهر ويٺي آ، قدرت واري ڪريم رب جل جلاله ان جي دل جي اندر ڳالهه وجهي ڇڏي آ. مائي خيال ڪيو ته ڀلا اندر ويٺي آهيان، ڪجهه ٻڌان ته سهي ته چون ڇا ٿا. ائين ڪري مائي پنهنجا دروازن جا سوراخ کوليا، دري جو ڪڙو کوليو آ. حبيب ڪريم عليه الصلوة والسلام جن جو آواز ڪنن جي مٿان پهچي رهيو آ. اهو ڪنن منجهان دماغ کان دل جا طاق آواز کوليندو ويو آهي. لطيف سرڪار سي رحمة الله تعالٰي عليه فرمائن پيا ته پرينء جي پار جي يارو مڙئي مٺائي ڪانهي ڪڙائي چکين جي تون چيٺ سين. يار جي هر چيز پياري هوندي آ. منهنجا دوستو باني اسلام صلي الله عليه واٰله وسلم ٻاهران پاڻ ارشادات فرمائي رهيا آهن. عورت جي ڪنن تي آواز پهتو. عورت پنهنجي دري کولي دروازي تي اچي بيٺي آ. آخر خيال ڪيائين جنهن جي آواز ۾ ايڏو سڪون آ، هڪڙو دفعو تنهنجو ديدار ڪري وٺان، تنهنجي ديدار ۾ ڪيڏو نه وڏو مزو ايندو. ان ديدار جي مزي حاصل ڪرڻ جي لاء مائي صاحبه پنهنجو دروازو کوليو آ، آڏو اچي وئي آ. منهنجا دوستو جيئن جو حبيب ڪريم عليه الصلوة والسلام جن جي چهري والضحيٰ جي مٿان نظر پئي آ، ٿي وڃي ڪري اڳتي وڌي آ، هٿ ادب جا ٻڌي ڪري عرض پئي ڪري ته منهنجا سهڻا جيئن ٻين کي ڪلما پڙهائي رهيا آهيو، اهو ڪلمو مون کي به پڙهائي ايمان جي دولت سان مالا مال ڪري ڇڏيو. حبيب ڪريم عليه الصلوة والسلام جن ڪلمو پيا پڙهائين، ان جي ٻيا ماڻهو چون پيا ته مائي توکي ڇا ٿي ويو، تو ته در به بند ڪيو، دريون به بند ڪيون، روشندان ۽ سوراخ سڀئي سيل ڪري ڇڏيا هئا، پوء ڇا تو ڏٺو جو ٻاهر نڪري آئي آهين؟ ڇا تو ڏٺو جو تو ايمان آندو؟ پنهنجي ابي ڏاڏي جو دين تون ڇڏي وئي آهين؟ مائي جواب پئي ڏئي ته جيڪي ڏٺو مان سو جي ڏسو سرتيون ته گهر ورني سان هوند گهرن گهوري ڇڏيا. مان ته هڪڙي آئي آهيان، جي توهان به مون وانگر ڏسي وٺو ها ته سڀ ڪجهه پنهنجو قربان ڪري ڇڏيو ها. مون اهو ته جلوو ڏٺو آ، اهو ته جلوو ڏٺو آ، جيڪو مرڻ گهڙي تائين هاڻي وسرڻ وارو ئي ڪونهي ڪو. نعري تڪبير، هٿ مٿي ڪري زور سان نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، مرشد سائين مفتي خليل احمد جان، دربار عاليه ميهڙ شريف. هائو يار جن جلوو ڏٺو آ انهن کي خبر آهي، جن ديدار ڪيو آ انهن کي خبر آهي، هڪڙي ئي ديدار ساڻ پنهنجا دين ڌرم ڇڏي ڪري ان باني اسلام جو دين اسلام يعني مذهب حق اهل مذهب حق ئي انهن اختيار ڪيو آ. منهنجا دوستو اسلام اسان انسانن کي سڀ ڪجهه سيکاريو، مٺي محبوب ڪريم عليه الصلوة والسلام جن جي صورت پاڪ ۽ سيرت پاڪ کي سامهون رکي ڪري قدرت واري جل جلاله اعلان فرمائي ڇڏيو آ، لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة او انسانؤ! توهان جي لاء منهنجي سهڻي رسول ڪريم عليه الصلوة والسلام جن جي زندگي پاڪ جي اندر هڪڙو بهترين نمونو آهي. انهي جي نموني جي زندگي کي ڏسو ڪيئن انهن جي زندگي گذري رهي آ. منهنجا دوستو مٺي محبوب ڪريم عليه الصلوة والسلام جن جي دربار پاڪ ۾ هڪڙو شخص آيو آ، اچي ڪري عرض پيو ڪري ته سهڻا الله تبارڪ و تعالي. توهان کي هاڻي شاهوڪار بنائي ڇڏيو آ. پاڻ فرمائن ته تو منهنجي ڪهڙي شاهوڪاري ڏٺي آ؟ حنين واري فتح کان بعد قبلا شاهوڪاري هن جبل کان وٺي هن جبل تائين سڄو سڄي وادي ٻڪرين سان ڀري پئي آ. مون پڇا ڪيو ته ايڏو وڏو ڌڻ ڪنهن جو آ؟ چيو ته مديني واري گهوٽ جو ڌڻ آهي. سائين هاڻي توهان شاهوڪار ٿي ويا آهيو. پاڻ فرمائي ٿو منهنجي شاهوڪاري ڇا ڏٺي آ؟ ڀلا جيڪڏهن توکي منهنجي شاهوڪاري وڻي وئي آ تو ڳالهه ڪئي آهي ته ڀل اهو سڄو ڌڻ مان توکي تنهنجي حوالي ڪري ڇڏيو آهي. سڄو ڌڻ ئي تنهنجي حوالي ڪري ڇڏيو آهي. سخاوت به ايتري مديني واري گهوٽ عليه الصلوة والسلام جي. پاڻ به کائو ٻين کي به کارايو، پاڻ به جيئو ٻين کي به جيئڻ ڏيو، پاڻ به عمل ڪيو ٻين کي به عمل ڪرڻ ڏيو، پاڻ به اسلام جي طريقي تي اچو ٻين کي به اسلامي طريقي تي عمل ڪرائڻ جي ڪوشش ڪيو. اسلام جا ڪئي پهلو آهن ڪهڙو وٺي ڪهڙو وٺجي. الغرض ته اسلام جي صحيح مسلمان ته کوڙ آهن پر صحيح صورت جيڪڏهن اسلام جي توهان کي نظر اچي ٿي ته پوء اهل سنت و جماعت جي مذهب ۽ مسلڪ جي اندر توهان کي صحيح صورت نظر ايندي. انهي جي اندر. اسلام جي اندر عبادت آ، اسلام جي اندر تعظيم آ، اسلام جي اندر ادب آ، اسلام جي اندر محبت آهي، اهي سڀ چيزون جيڪڏهن توهان کي نظر اينديون ته اهل سنت و جماعت جي اندر نظر اينديون. ڪو بي ادب آهي، ڪو گستاخ آهي، ڪو تعظيم نه ٿو ڪري، ڪنهن وٽ محبت ئي ناهي، بغض ۽ ساڙ رکي ٿو، پر هيء ئي جماعت آ، جنهن جي دل جي اندر باني اسلام جي لاء به محبت آهي ۽ خالق ڪائنات جي لاء به محبت آهي. باني اسلام جيڪو اسان کي ڪتاب ڏنو، جيڪو دستور حيات قرآن ڪريم جي صورت ۾، انهي جي لاء به اسان کي تعظيم ۽ محبت آهي، ان جي حديث جي لاء به محبت آهي، ان جي آل سان به محبت، ان جي اصحاب ساڻ به محبت، ان جي دين جي علماء سان به محبت آهي، ان جي دين جي اولياء سان به اسان جي محبت ۽ پيار آهي. دعا گهر ته الله تبارڪ و تعالي اسان کي اهل سنت و جماعت جي عقيدي تي جياري ان عقيدي تي اسان جو خاتمو فرمائي آمين چئو دوستو اسلامي نموني سان الله سبحانه و تعالي اسان کي زندگي گذارڻ جي توفيق عطا فرمائي جيڪڏهن اڄ سوشل ميڊيا آهي ماڻهو اهڙا اهڙا شوشو ڇڏي ٿا ڇڏين ته بابا هي اسلام آهي هي مسلمان جو ڪردار آهي اسلام جو ڪو به ان ۾ ڏوهه ناهي پنهنجو ذهن ٺاهي ڇڏيو. ڪڏهن به بدظن نه ٿجو. اسلام جو ڪو به ڏانء ناهي. ڪو انسان پنهنجو ڪردار پاڻ ٿو خراب ڪري ته اهنجو سوال انهي جي مٿان عائد ٿي رهيو آ. اسلام اسان جو اسلام جي مٿان ڪو به ڌٻو ناهي، ڪو به داغ ناهي. اسلام پاڪ ۽ صاف آ. جيڪڏهن ڪنهن نوجوان کي ڳالهه سمجهه ۾ نه ٿي اچي پوء به ته پوء پنهنجي علماء جي طرف رابطو ڪري ۽ رجوع ڪري. عالمن کان جيڪي دين اسلام جا رکوالا آهن، خدمتگار آهن ۽ ان جي ان جي دين جا مددگار آهن. الله تعاليٰ انهن کي پيدا ئي دين کي هلائڻ جي لاء ڪيو آهي، دين جي مدد جي لاء ڪيو آهي. انهن وٽ هلي اچو. عوام ماڻهو پنهنجي طرفان فيصلو نه ڪري. ٺيڪ آهي اسان مسلمان ته آهيون ليڪن مسلمان اسلام جا سڀئي رڪن اسان نٿا سمجهي سگهون، سڀئي ڳالهيون نٿا سمجهي سگهون. هي علماء جيڪي ڏهه 15 سال مسلسل پڙهندا رهيا، دين سکندا رهيا، پوء سڄي زندگي وري تجربي جي اندر گذاريندا رهيا. تون نوجوان آهين، تو اسلامي ڪهڙي تعليم ورتي؟ تو ڪهڙي مدرسي ۾ ويو آهين؟ ڪهڙي ڪهڙي جڳهه تي تو پڙهيو آهي؟ ڪٿان جو توکي سرٽيفڪيٽ وغيره آهي؟ تون پنهنجي طرف کان فيصلو ڪري ڇڏين ته ها بس واقعي به اسلام جي اندر هي ڳالهه آهي يا مسلمان هيئن ٿي ويا. نه بلڪه توهان پنهنجي علماء جي طرف رجوع ڪيو ۽ انهن وٽ اچو ۽ پنهنجو خدشو پيش ڪيو. انشاء الله تعالي علم جي روشني جي اندر توهان جا سڀئي خدشات دور ٿي سگهن ٿا. الله سبحانه وتعالي اسان سڀني کي حق ۽ سچ تي عمل جي توفيق عطا فرمائي. جن خدمت ڪئي انهن جي خدمت قبول فرمائي. جن محفل سجائي جهڙي به طرح مدد ڪئي آ الله سبحانه وتعالي انهن جي مدد فرمائي ۽ دين اسلام کي رب ڪريم بلند کان بلند فرمائي بلند کان بلند فرمائي. هن وقت ۾ اسلام پوئتي ويندو ٿو وڃي ان جي ڪري ڪمزوريون اسان مسلمانن جون آهن اسان مسلمان پاڻ ڪمزور ٿي ويا آهيون نه ته الله سبحانه وتعالي ارشاد فرمايو انتم الاعلون ان ڪنتم مؤمنين جي توهان صحيح مؤمن هجو ته سڀني کان بلند توهان ئي آهيو. ڇو نه بلند هجن جڏهن ته اسلام. پهرين جنگ جيڪا اسلام جي لڳي ڪفر سان لڳي ٿي. هزار ڄڻا آهن هو ڪفار، مسلمان 313 ڄڻا آهن ۽ 313 ڄڻا جن وٽ ايترو ساز سامان به ڪونه هئو، جنگي هٿيار وغيره به ايترا نه هئا، بلڪل مختصر هئا ۽ هوڏانهن هر ماڻهو جو هٿيارن سان ليس لڳو پيو هئو، تڏهن به الله تبارڪ و تعاليٰ اسلام کي ئي فتح نصيب فرمائي آهي. ڇو جو انهن جون دليون پاڪ ۽ صاف هيون، انهن جون دليون الله جي لاء هيون، هو لڙن الله جي لاء پيا، ڪو ملڪ جي لاء نه، پنهنجي عزت جي لاء نه، پنهنجي مقصد جي لاء نه، مال ملڪيت جي لاء نه، هو سڀ ڪجهه الله جي لاء ڪن پيا ته رب ڪريم به انهن جي مدد فرمائي رهيو هو، ان الدين عند الله الاسلام، الله وٽ دين آهي ته صرف اسلام ئي آهي بس. مخلصين له الدين، جيڪڏهن اهو دين قبول ٿا ڪيو ته پوء مخلص به ٿي وڃو، اخلاص به آڻيو، اسلامي لباس اوڙهي ڪري پوء پنهنجو پيٽ پاليو، پنهنجو گهر پاليو، پنهنجون ٽجهڙيون ڀريو، پنهنجون بينڪون ڀريو، پنهنجي پيٽ جي دوزخ کي وسايو. اهو اسلام جو طريقو هرگز نه آهي. پنهنجي پيٽ تي پٿر ٻڌي ڪري اسلام جي خدمت ڪرڻ اسلام جو طريقو آهي. الله سبحانه وتعالي اسان کي صحيح نموني سان تبليغ ڪرڻ جي به توفيق عطا فرمائي ۽ نڀائڻ جي به توفيق عطا فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين والصلاه والسلام علي سيد المرسلين وعلي آله واصحابه واهل بيته اجمعين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم اله العالمين اسان جي حاضري قبول فرما ننگر نياز قبول فرما منهنجا رب انهي سڀني جو ثواب مٺي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي پاڪ دربار ۾ تحفة هدية پهچاء. حضور پر نور عليه الصلوة والسلام جن وسيله جليله سان جميع انبياء والمرسلين جي دربار ۾ پهچاء ۽ سڀني اصحابن سڳورن اهل بيتن ازواج مطهرات حضور عليه الصلوة والسلام جن ابي اما جي دربار ۾ اهو ثواب پهچاء. مٺي محبوب عليه الصلوة والسلام جي سڄي امت کي اهو ثواب پهچاء. شهداء ڪربلا کي اهو ثواب پهچاء. حضرت غوث الاعظم پيرن جي پير سهڻي دستگير جي درٻار ۾ خصوصيت سان يارهين شريف جو ثواب پهچاء ۽ جن دوستن محفل سجائي آ انهن جا رشتيدار جيڪي دنيا منجهان رحلتون ڪري ويا انهن کي جو ثواب پهچاء ۽ سڄي امت مسلمه کي جو ثواب پهچاء ۽ منهنجا رب تون انهن سڀني جي قبرن کي پنهنجي نور ساڻ منور فرماء اسان جو خاتمو دين اسلام ساڻ فرماء. دين اسلام تي عمل جي توفيق عطا فرما، اسلام جي خدمت ڪرڻ جي توفيق عطا فرما، اسلام جي صحيح صورت کي بيان ڪرڻ، پيش ڪرڻ ۽ ان تي مٿان عمل ڪرڻ ۽ سمجهڻ جي اسان کي توفيق عطا فرما. اله العالمين پنهنجي پيارن جي صدقي اسان سڀني جي مغفرت فرما، جن خدمت ڪئي انهن جون خدمتون قبول فرما. اي منهنجا رب ڪريم! هن هاسپيٽل ۾ جيترا مريض داخل آهن اي منهنجا رب ڪريم تون انهن کي شفاء ڪامله عطا فرما ۽ جيڪي اڳ ۾ به اڳتي به ايندا انهن کي به تون شفاء ڪامله عطا فرما اي منهنجا الله پنهنجي پيارن جي صدقي اسان سڀني مسلمان کي پاڻ ۾ محبت ٻڌي اتفاق ۽ ايڪي ۾ رهڻ جي توفيق عطا فرما اي منهنجا رب ڪريم اسان جي سوچ رنگ ذات نسل ۽ پات کان بلند ٿي ڪري اسلامي حوالي سان اسان جي سوچ عطا فرماء. اي منهنجا رب ڪريم پنهنجي پيارن جي صدقي جيترا اسان وٽ علماء ۽ مشائخ ۽ حفاظ، سادات ۽ پرهيزگار اسان وٽ آيا انهن جي عزتن ۾ اڃا به اضافا فرماء. هي جيترو عوام آيو سڀن جون من جون مرادون پوريون فرماء. سڀن جي سر ٻچن جو خير فرماء. رزق روزي ۾ برڪتون عطا فرماء. حبيب ڪريم عليه الصلوة والسلام جن سان پڪي سچي نسبت و محبت رکڻ جي توفيق عطا فرما. دنيا ۽ آخرت ۾ رهبر مرشد جو ساٿ نصيب فرما. حرمين شريفين جي حاضري زندگي ۾ بار بار نصيب فرما. بحرمت ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما لبيك اللهم صل وسلم وبارك علي سيدنا محمد وعلي آله واصحابه اجمعين. برحمتک يا ارحم.